رمضان رمضان يا حبيب رمضان يا نور الهلال. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. خداوند عالم سی قرآن مجید نو کسال بیمت لے ایمان کیوں فی متسون غاسی دونو امت کو نکا روزہ فرض بس پنا صفو کتی کتا روزہ فرض بست لعلكم تتقون جاز اسنارنا انکدا متقی فرزگار در مفری. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: الصوم جنة من النار. رسول الله صلى الله عليه وآله وسلم इसे कसल बिवद कि रोज़ो जहन्नम फलीन यानी गार सोच माह मुबारक रमजान रोज़ा दुगनारे खुदावंद आलम इसे को जहन्नम में शिरना सुनसे आवे. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. ماہ مبارک رمضان کو دن زین دلزوبینو خدا سے انسان کنی ہدایت نہ رہنمائی فری قرآن فب سے تافیتین. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: لكل شيء زكاة وزكاة الأبدان الصيام. پیغمبر اکرمی فی اقوسی کسل میود چیز گامی فری زکاتیت اور روی زکات پر جسنارینا روزہ دکھوئی. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: ومن تلا فيه آية من القرآن كان له مثل أجر من ختم القرآن في غيره من الشهور. پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم وقت کسل بیمد سچگی دی مهنو بینو قرآن آیت چگی تلاوت بسنارنا خوصی مهنو اینو کل قرآن تلاوت بسپی کی ثواب خداشی سجده گئی. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: أفضل الأعمال في هذا الشهر الورع عن محارم الله. پیغمبر اکرم صلی الله علیه و آله و سلم فی اپو کسل بیمد جیم زیبینو چوک پا چرگیل با عمل پو حرام لس کنی نب زردو پوی. منك دوما